نعرف واحد يلعب حديد بس طلع ياكله للاسف الشديد. اني واحد عراقي نعرف واحد زنكيل عنده فلوس القواد، ومن اين لك هذا ما ندري، ويلعب حديد وجسمه حلو وعنده فلوس، ما راح اقول منين. المهم بواحد يركبه، واحد هولندي يركب صاحبنا وصاحبنا يركب، يعني يركبون بعضهم. فالهولندي قال لنا اني وحسن، طبعا ما يدفع له فلوس هذا، ما ادري هذا يدفع ذاك فلوس. فقال لنا الهولندي، قلنا له ايش قد بدك وتنطينا بفيديوهات صور، قال بي ايش قد بدك تدفع لنا؟ قال انا مليت منه، اذا تعرفون حدا وكذا. قلنا له ما اعرف حدا. المهم وعدنا نخلي واحد من ربعنا اسمه عثمان سوداني هني، قلنا له نضبط لك عثمان، قلنا له 35 نايم، وعدنا بس نعطينا الصور. قال بس توعدوني ما تشوفون حدا، قلنا له ما نشوف احد.